قطشي ايش انا العربي من كثورة كان شيء زاد قسم ايش عربي لفظ كثورة تكاثر شيء ايش تقابل يسمجاو بيت بركي اسلام چون اسی منع کران دنیا کماونس دیگه اشنا کن سات یوان یہ غلط فهمی پد کرن تمن ہے یم چ تبان مولی تو بنی سر رحبانی نہ سچن لا بار لا رحبانی تے فل اسلام اسلام اس مچن امی جونگیش نی دنیا کما مگر دنیا کماونس گسی نچ اخرت مشت گسن کی الله تعالى شنو اشي كسرت نيش منا كران كي نا الله تعالى شنو منا كران تكاثر نيش سو كيا گو سو ون مي الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تبارك وتعالى أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما آمين يا رب العالمين الله تعالى سنبشمار شعرين ين وحده لا شريك اش بي اكفر جمع كير پرنسيك غرس نس جمعه کی مناسبت الله تعالى تهي اس بسيط سلامت سون ختم کرن اسلام اسبت يم سات اس يم دنیا مز لیرو ساني زبن تهي جري لا اله الا الله محمد رسول الله حمد و سلامت اسم درود السلام برزاد خير الانام محمد رسول الله صلى الله عليه وسلم ز ساعت ترو اوس سن ام ساعت می اخری خود به یک ممبر اس کرد اور آج ام ساعت کو زبار جس واپس یوان کیلنڈر چھ بات دوں تو وری چھ بات دوں آج سے اس منان ز ساعت چلو اش بازن شی اب وہ ملکہ مولی صبر کیا ہو حالانکہ زیادہ وقت دونوں زیادہ سے زیادہ کے ذکر
وتلك الأيام نداولها بين الناس چانچ میانہ خطر کیا پیغام چھو ساس تروہ سانی زندگی مز رخصت گسن اور سانی زندگی مز نو نو وری یون ات مز کیا چانچ میانہ خطر پیغام شاعر ونان ایک اور اینٹ گر گئی دیواری حیات سے نادان کہہ رہے ہیں نیا سال مبارک ہو اشیونی ات نادے دیس اشیونی اس بیوقوفی ہندس دنیا سمز اس دبان ادی ایشو سسٹم ہی چلانے تھے پٹ جس اس ترو آو گو واپس ویا بیا زاف سو نہ بلکہ کس مسلمان شاعر احمد لمحہ فکریہ اکھ مسلمان اس پر علامہ حسن بصری رحمۃ اللہ علیہ بیان فرمان المؤمن قوام علی نفسه مومن سن زندگی میں چھ نیم ایام یہ پر گزران کی بلکہ مومن انسان چھ قوام علی نفسه یہ چھ پنس نفس پر اک حکیم اس اور حکیم اس چھ اک تسلط اسن پنس نفس پر یل کا حکیم کنجے بناون تبس حکیم اس چھ اسن تات جائے پر تسلط سچتا کنٹرول کرا یہ پر چھ حسنی بصری رحمۃ اللہ علیہ اس سمجھاون المؤمن قوام علی نفسه اک مومن چھ پنس نفس پر کنٹرول کرن و یحاسبہ اللہ اک نفس کرے اللہ تعالی محاسبہ پرت گش نفس کرے اللہ تعالی حساب ہے مگر امام حسن بصری رحمۃ اللہ علیہ اس نواں وانما خف الحساب على قوم حاسبوا انفسهم في الدنيا دبن تمن لوکن خطر گو تات دوس مس حساب سہل سہسا یمو دنیا اس مزی پنس نفس اوس حساب نکمت یمو پنس نفس اوس محاسب کرمت یت دنیا اس مز وشق الحساب على قوم اخذوا هذا الامر من غير محاسبه حساب کس گو سخت حساب کس کس قابل مشقت حساب کس کس سخت یہ دبان وچ گنن تماشا یہ شو اک مذاق یمو یہ سمجھ اخذوا هذا الامر من غير محاسبه یمو نیت دنیا سمز پنس نفس محاسبه کر چانتی معنی زندگی من چھو اک یوری یون داک وری اسو یہ اک معمولی کت ملک بلگی اسی جلسی دی مسلمان بیسی دی مسلمان گسو اس پنس نفس محاسب کر کی پچمی سوری اسمز کیا کر مین پانن کل نفس بیما کسبت رہینا پرت کا انسان چو زانا بل الانسان علی نفسه بصیرہ چو چو پان زانا سے کیا کرت خلوت است جلوت اسمز بچو سے زیادہ زانا میں کیا کرت خلوت است جلوت اسمز حساب ہے پنس پانس حساب ہے وہ پنس پانس جساس پرواز مز کم نیک عمل کر ایسی جساس پرواز مز کم بد حرکات کر ایسی جساس تو بس سانی زندگی میں جو ہے آسن گئے بلکہ اش ہم پنس پانس حساب پنس پانس کر محاسب اوش اللہ تعالی اس قران کریم اس مس مختلف اوقات ان کے پنس پانس محاسب کرنے کی دعوت دیوان گڈ نش ایت یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اے بھائی ایمانو اللہ تعالی اس کچھ ول تنظر نفس ما قدمت لغد ایت اس مس اللہ تعالی چتن یہ دعوت دیوان ولتنظر نفس ما قدمت لغد ينوالي دو خطر کیا کرت سے پیش کیا سوئن حالت کیا چھ سوئن حالت چھو مجس الحاق متکافو مگر تل دشی اللہ تعالی چاہنے خطر رعوف اللہ تعالی چاہنے خطر مہربان اللہ تعالی چپٹ احسان کرن چچی قرآن کریم اس مز مختلف اوقاتن پنس پانس محاسب قدش دعوت جوان یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اے با ایبانو اللہ تعالی سکچو والدنظر نفس پیت کا انسان وچ نفس اک نفس سوری نفس وچن فردن فردن وچ پیت کا نفس ما قدمت لگد یت دوس خطر امس یت دوس مز امس پنن آمالن حساب چو جون تمی دوست کیا کرت سے پیش وَاتَّقُوا اللَّهُ
الله تعالى سكوتو ان الله خبير بما تعملون حالانکہ الله تعالى چھ پائی کہ تو کیا شو کر تو جن عمل متعلق چھ الله تعالى خبر مگر تل دشی بندا چھ رب العالمین دعوت دیوان تمی تو خطر کرتے ہی او چھ ات آیت علامہ ابن کثیر رحمت اللہ علیہ تشریح کران اے حاسب انفسکم پنس نفس سیو پن نفس ہیو حساب قبل ان تحاسبو ام برور کی پہی لگی حساب ام برور کی پہی لگی حساب پنس نفس سیو حساب وانظر ما ادخرتم لانفسکم من الاعمال الصالحة لیوم معادکم علامہ ابن کثیر پنس آیت پنس تفسیر اس مز اخ آیت اس تشریح کران کران فرماوان وانظروا ما تخرتم لانفسكم تو کیا تو کیا ہے کہ جسو تاس دوس خطر من الاعمال الصالح تو کریو پنس پانس محاسب کہ اس کم نیک اعمال کریمک چھ یم نیک اعمال ہت پگا اس کود گسو لیوم معادکم تا دوس مس پیش کرو یم سات تو ی اللہ تعالی اس دشی واپس وارضکم علی ربکم سو محشر کریو یاد یم سات ست بو رب سنز دربار اس مس سن اعمال ان پیش کرن اللہ تعالی سنز دربار اس مس تم دو آش چون صحیف یل اقرا کتابک اس سدو یوم الدین جزو کدو اور یت دو اس مزن کن تی قسم کا خیانت کن تی قسم کا نائن سفی گش بلکہ امید دو آشی چون پرچ چا دنیا کی امتی امتحان اس دیوان چی تیمن امتحان چی مارکنگ کران بیاق انسان تیم چی اس میلا ریزلٹ مگر اکوئی کتاب چی چون کتاب یس امتحان تی ات دنیا اس میں جوان چی یہ امتحان پیپر یہی چی محشر اس میں پیش کرنا اقرا کتاب اپنی کتاب خود پڑھو کفا بی نفس کل یوم علیک حسیبا آج چک سکی بھی پر نسپان حساب ہنو تم ساتھ کیا کرکت دبو بل الانسان على نفسه بصيره بل كش نظام چ پای کی میں کیا شکر مت مگر کتا اخر کب تک ایک اور دیوار ایک اور اینٹ گر گئی دیوار حیات سے اش دبان شاید چ منی میں دئی ہو وری تر وری سجی وری کر یہ وند وشو پت من دون رتن مس کجا وچو تئی پنیو اچو دفن کران تم کجا انسان چی یمن تہی جنازس پھک دور گر چھ پکان یت گر چھ لکوٹ اخ مو یہ چھ پکان گردش کر یہ چھ چینس ادد عمری کیا کرا دکر وایا یہ کاری پانی کیوں مر آپ بھی اپنا کام کر سچ کر پانی کیوں اول چھ قرآن کریم اس مز اللہ تعالی قسم ہاوان اللہ تعالی چھ قرآن کریم اس میں مختلف چیزن قسم ہاو اور یمن چیزن ہوند اللہ تعالی قسم ہائی تم چاسن معظم تم چاسن ربس نش عظمت ول چیز ایم دے قسم چھ قرآن کریم اس میں تے گاجے قسم حکمت ہی چھو کہ انسان چھ پنی زندگی میں قسم ہاوان کیا تمی چیز ذکر کران جس تم سن زندگی مز قابل عظمت چھ آسان آو چھ مسلمان اس آمد کہ یہ گس تم سن زندگی مز چھ آسان ساری کوتا عظمت ور حضرت جی اللہ یہ گس نہ اللہ تعالی سن ناو تسن دی صفت بغیر کوشی ہن قسم ہاو مر اللہ تعالی شو اختیار اللہ تعالی ہے کہ کن تی چیز قسم ہوئی اور یمن چیز ہن اللہ تعالی قران کریم اس مز قسم ہاوان چھ تم چھ آسان عظمت ور چیز یمن عظمت والن چیزن من چھ اللہ تعالی اکی چیز قسم ہاوان ولا اقسم بالنفس اللوامہ نفس اللوامہ امی نفس اللوامہ چھ اللہ تعالی قسم ہاوان بو اللہ تعالی کس نفس چھ تو نفس اللوامہ سو نفس یت متعلق امام شوقانی رحمت اللہ علیہ امام مجاہد بن جبر رحمت اللہ علیہ سے قول کران نکل ہی اللتی تلوم علی ما فات نفس اللوام اپس گو نفس اللوام اپس گو اللتی تلوم علی ما فات
یس ملامت چھ کران یس ندامت اظہار چھ کران کت چیزس پہ یمس فوت چھ آسن گومت ہی التی تلم علی ما فات و تندم یس ندامت چھ کران نفس رات دو رات چیز دوس مچ انسان کران پنس پانس محاسب رات چیز دوس متعلق ہم رات کتیا نیک آمال کرنے پتمس دوس مس کتیا نیک آمال کرنے پتمس ریتس مس کتیا نیک آمال کرنے پتمس وریس مس کتیا نیک آمال کرنے نفس اللوام کش کران فتندمو فتلوم نفسها على الشر لما عملته النفس اللوامة شو قات النفس ملامة كران قات متلك اگر ايش نفس كان شر شو آسن قمت ايش نفس شو آسن كان شر شرك ارتكاب قرمت النفس اللوامة شو ايش ملامة كران لما فعلته تكاين سكرت يه اور انا كي نفس اللوامة شو الله تعالى قسم هوا هي التي تلوم على ما فات يسفوت شيتا تشوزس بر ملامت شكران فتندم ندامت قزام شكران شكران فتلوم نفسها على الشر لما فعلته يس نفس ملامت شكران شرش بر تكاز كردي غلط كم وعلى الخير لما لم تستكثر منه يس نفس يتبتش ملامت كران اگر چا رزق هم کرد زیاد کیا ضرورت نہ اگر چا دوس پانچ نماز چھ پران یہ چھ کافی مگر چا گیس پر نوافل اگر چا اللہ تعالی سن وتی من 10 روپے خرچ کرت چا چھ طاقت زیاد خرچ کرن سے گیس ضرورت نہ اگر چا ہم سایس مدد کرن طاقت چھ زیاد گیس ضرورت نہ اگر چا یہ سردی من فقیرن مسکیرن مدد چھ کران چچھے گنجائی چچھے وسعت زیادہ کیا ضرورت یہ ایک نفس اللوامہ اور امین نفس اللوامہ انشاء اللہ تعالی قسم ہوں ولا اقسم بالنفس اللوامہ اللہ تعالی کی انتہائی تم یہ نفس اللوامہ عطا یس انسان اس آس ملامت کران یم سات اس غلطی اس گسان یہ نفس اس ملامت کران غلطی کیا جی ہے یم سات اس خیر آسو کران یا سی دفعہ یا سی اشرو باران زیاد زیاد کریم تکیز آز شو ونکش شو کرن کو وقت یم سات سی حساب ہی اللہ تعالی ام سات نچو چینن چان عمل مز حرق امکان اور نچو چان عمل مز کمی ہوں دے امکان اور چھا اللہ تعالی اس بار بار قرآن کریم اسمس امین محاسب چ دعوت دیوان یوم یبعثهم اللہ جميعا قرآن کریم اسمس دی جائے فرمان رب العالمین یوم یبعثهم اللہ جميعا یم دو اللہ تعالی من سارنی یک وٹی مبعوث کری زندگی دوبار فینبئهم بما عملوا ام پتہ اللہ تعالیٰ کیا چھ مقصد یہ ساری مخلوق اکسی جائے جمع کرنس مریت دوبارہ یم زندہ کرنس فینبئهم بما عملوا اللہ تعالیٰ دی یمن خبر یمو کم اعمال چھ دنیا سمز کرت احصاہ اللہ اللہ تعالیٰ سن نظام رب سن سسٹم اللہ تعالیٰ ہم چھ ساری تومت جمع اللہ تعالیٰ ہم ساری تومت شمار کرت ونسوہ مگر بنش بندہ امسی چھ گسان مشت امسی بندہ سے چھ مشت گسان احصاہ اللہ اللہ تعالیٰ چھو یہ سوری تم شمار کرت ونسوہ مگر چون تمیون حال کچھ اچھ سوری مشروم واللہ علا کل شیئن شہید اللہ تعالیٰ چھو پرت کن چیز اس پر جاو بیجت رب العالمین فرماوان يوم تجد كل نفس بما عملت من خير محضرا ايش السدو يعني دو پرت کا انسان يوم تجد كل نفس پرت کا نفس کیا لبی بما عملت من خير محضرا امی کیا خیر آس کرم سائس بیش وما عملت من سوء یہ کیسا برئی آس کرم اقرأ کتابك عندو كيف انسان تود لو ان بينها وبينه امدا بعيدا عندو يش هاي النفس
ات حسابس ات برائی تو امس درمیان گھس آسن اخ زیادہ مسافت مگر نہ ویحذرکم اللہ نفس اللہ تعالیٰ اس کھوزن اللہ تعالیٰ اس یاد پاؤن واللہ رؤوف بالعباد اللہ تعالیٰ پن بندن سیت رؤوف مہربان رب سند مہربانی تقاض یہ اس بار بار پن کلام ذریعہ یہ ہے سیوان الحاکم التکاثر اے میں نے بندو تو شو کن گئی غفل کری تکاثر واتقوا یوما ترجعون فیه الی اللہ حالانکہ اک آیت چھ کرفی قرآن اس میں مگر کچھ آیت پر نہیں چور پانچ آیت پر نہیں چورن پانچن جائن چھ اللہ تعالی یہ چھن چور پانچ جائے کی بلکہ یہ چھ متعدد یہ چھ لا تعداد جائے یمن اللہ یمن جائن اللہ تعالی پنن بندن محاسب چھ دعوت یوان واتقوا یوما ترجعون فیه الی اللہ تات دوس گوچو یت دوس من تو بیو اللہ تعالی سی واپس ثم توفى كل نفس بما كسبت وهم لا يظلمون پت کر اللہ تعالیٰ چت مے سی حساب پت کس سلو کر اللہ تعالیٰ چت مے سی ثم توفى كل نفس ما كسبته پرت کسی نفس سی برابر برابر سی دین یتن کمومت آش وهم لا يظلمون كنت قسم کا ظلم یہ نہیں بن سکتا کرن يومئذ يصدر الناس اللہ تعالی بیس آیت اس میں ابھی دوک نقش بیان کران يومئذ يصدر الناس ات دوس مز یم سات لک ین انن اشتاتا جموز در جموز یم گئی نماز یم گئی روزہ یم گئی سود خور یم گئی بدکار پرت کا انسان پرت کا جماعت آسی لک آسن جموز در جموز ليروا اعمالهم كان موجود ليروا اعمالهم ام سات دبي انسان بوچ نہ پن اعمال کی یہ تیری مرضی پہ منحصر نہیں ہے صدقہ سے مین اعمال قسم زائی قسم مین اعمال قسم ظاہر قسم کے نہ بلکہ ليروا اعمالهم تاکہ ان کو اپنے اعمال دکھائے جائے فمن يعمل مثقال ذره خيرا يره یہ انسان ذرہ برابر تھی ذرہ برابر تھی کہ کس مکان خیر آشکم یا رہو دیکھے گا ومن یعمل مثقال ذرت شر یا رہ یہ انسان ذرہ برابر تھی شر آشی انجام دکمت یا رہو بل الانسان على نفسه بصیر انسان چپن نس نفسس امیس شپائی کی میں کیا شکر مت مگر کتنا ہے آخر کب تک زاس ترو کو سان زندگی مس ختم زاس سو آو کیا اچھنا چاندے میں آنے کتر کہیں داو امام ماوردی رحمت اللہ علیہ پر نس تفسیر اس میں بیان فرماوان محاسبت النفس وندش وقت کہ اس ہمو پر نس نفس حساب اس کرو پر نس پانس محاسب تی کیا گو محاسب کر محاسبت النفس کیا گو پنس نفس محاسب کر کیا گو امام ماوردی رحمت اللہ علیہ سچنا وان ان يتصفح الانسان فی لیلہ دبن امسات انسان رات آسی گزارا روز تائم آسی ایمان امسی ایمان بستر اسمان چاو انسان کیچن منٹن کیچن سیکنڈن کری انسان پنس ذہنس ذہنس دی پنس نظر ما صدر من اعماله ما صدر من افعاله نهاره اما آج صبح نندر وطن پیٹ ونچس بسترس تائم وطنس تائم کیا کریم آمار فإن كان محمودا کیا اس بلی الانسان على نفسه ہی بصیرہ بسترس مزر ایشو یوان ایتی ایشو پنس نفسس محاسب کرن آس کیا کور میں دوس فإن كان محمودا اگر صلی اللہ پنس نام اعمال اس میں درس عمل قابل تعریف عمل تل امضاہ تل ایج سا عمل جاری تھا وان تل ایج کنٹینیو کرا و اتبعہ بما شکلہ و ظاہہ یتی یتی نیک اعمال ایج سانا
اگر پننس نام عمل اسمت لبق آز دوست میں رز عمل کرن کرمس تیلے جی کنٹینیو کرن تیلے جی اسے اسے نیک عمل تلاش کرن و انکان مذمومن اگر باشو کی نا آزا کرنا غلط کر استدرکہو پننس نفس ایزی اتنی تف کرن استدراک ایزی عبدال لبا کی نا نفس چو ٹریک ڈلوت استدرکہو ان امکان اگر ممکن گس کیا کہ بروئی جتیم کیا آتا یہاں جہاں سے لوٹنے کا کوئی موقع نہیں ملتا ہے اگر موقع ملے ہوئی اگر اللہ تعالیٰ توبک توفیق عطا کرنے تیل کیا کرا پرنس نفس کر استدراس وانتہا عن مثلہ فی المستقبل محاسب کرن کوئی کی امساد مزباش کی نعاز کرنے دوست کان غلط کن اتنی چو سٹاف کرن مستقبل اس منشن یہ غلطی دہراؤ کی یہ انسان ایمی قسم کردار دنیا میں اپنائی یا صبح کران پنس پانس محاسب رات اس کس عمل کرنے یا شام اس کران پنس پانس محاسب دوست کس عمل کرنے یا ہفتہ کس آخر اس پر پانس محاسب آس کران پتمس ہفتس مز کم نیک عمل کرنے کم بد عمل کرم یا رت کس آخر اس پر پنس پانس محاسب کران پتمس رتس مز کیا کرنے غلط کیا کرم نیک کیا کرم یا وری کس اختتام اس پر پنس پانس محاسب کران تیلی آس یہ انسان انشاءاللہ روز محشر اس مز اوشی سر بلا عظم فرمان اللہم حاسبنا حساب یسیرا مگر کت پر جن دعا صرف گوی کے بلکہ امی ختم چھو تھوڑا پریکٹیکلی کرن امی خطر چھ گنت پنس پانس محاسب ہن یل پت ان پت آسی کا سہو خطا گومت تیل ایزی منگان ربس اللہم حاسبنی حسابا یسیرا نت اگر چھ کھور ان پنس حساب اس پر امام حسن بصری رحمۃ اللہ فرمان اچھوڑن کوشش پر پنس پانس پنس حساب اس کھور ان یمس کھور آس ہومت حساب اس چھ کیا حساب کری ناش ہوٹ کن ناش لوٹ کن او چھ ونان اخ امام امامی میمون بن مہران لا يكون العبد من المتقين دبن تو تتا ہے کہ اخ انسان متقین تے پرہیزگار بن تھی حتى يحاسب نفسه اشد من محاسبه الشريكين یہ تو تائیں سے پنس پانس حساب ہے کوتا پنس پارٹنرس پنس بزنس پارٹنرس یت پر اس حساب حیوان تم کو زیادہ کیسی ہو پنس پانس حساب والشریکان یتحاسبان بعد العمل دبن شی سری زانا یل کنی بزنس مس کن تجارت اس میں شریک چا اسا یم چی پر کن کام پتہ اکی سب حساب حیوان یل اس دنیا اس میں جیتے چست یل اس دنیا اس میں جیتے ایکٹیو چ پنس پانس کیا جامو حساب یل پنس بزنس پارٹنرس ہمان جو حساب پیتس پیتس پائی پائی کا میں اس کو حساب لیتا ہوں پنس پانس کیا جامو حساب مر سوئی حالت کیا ش الحاکم اش گفل کری کم جدن التکاثر سوئی حالت ونن ونسن حالت بوزن ونسن حالت تکیا اشن علمی ہے اش صرف ونان پانس کرانا عمل کی نا یہ شد پنس پانس سے دعوت دیوان آج ہم سب اس بات کا عزم کریں گے کہ یس پتیم وری ایس گزرو یس ایس زندگی ہز پتیم ہز گزرو آپ ہم اس پنس پانس ہم محاسب کرو حساب ہم اما اگر یہ زندگی ہن ترو وری سجی وری پنسا وری شیخ وری ستت وری گزاری اما یہ من ستن وری میں کیا کرمت نے ونتی چو حساب ونتی چو موقع ونتی چو موقع اللہ تعالیٰ چھو ایک اس انسان ہن توب کو تو تائیں کران کو بو میں علم یہ غر گیرے تو تائیں چھے شاسی خزان وازا یلی چھے اللہ یلی چھے ملک الموت واجی پتوانا چھے پھراؤن سے بوٹی نے ان ایمان اس وقت تمہارا ایمان فائدہ نہیں دیگا پر چھو تمسا تو بنان انسان وان کرابو ہوں وان کرابو یہ نہ یلی انسان پیوان چھو یلی انسان اس طاقت چھو آزان نوائی پھر ادا کرنس اشن کرن نوائی پھر ادا کیس پتیلی پیوان پتا ہم کرسی پر نماز پران پتنی مس جسم طاقت دیوان پتنی مس جسم حمد دیوان کی کیا پہلی ہاتھ فرض نماز او چھو عمر فاروق رحمت رضی اللہ تعالی عنہ اشت دعوت دیوان حاسبو انفسکم قبل ان تحاسبو پر نسبانس ہی حساب امی برور کی تو یہی واللہ تعالی حساب وزینوها قبل ان توزنو پر نفس کر وزن
تُشِكَ نیک عملن مز گوب لگان کن بد عملن مز وزنو وزنوها قبل ان توزنو بنس نفسس کری وزن امی برور چی تایی وزن کرن فمن ثقلت موازنو ومن خفت موازنو امسات کے دیپن ما پر نفس جا فمن ثقلت موازنو اور باق بارو کیا شو ومن خفت موازنو اوشو امن فاروق رح رضی اللہ تعالیٰ بیان کرن وزنوها قبل ان توزنو وتزينوا للارض الاكبر ما شك اسمع دانس من يمسات رب العالمين دربار اسمع بيشي كرن تامي كتر كاتشتي بيش كرن تامي كتر كاتشتي عملو مت تامي كتر كاتشتي كامو مت سكر بيش مغر نوان سوين حالة جاش الهاكم التكاثر الهاكم يم آيات بوزت رات دو اكس همسايس جناز وچت پنی لوکیلٹی میں جیتے جناز اچھ قبری مذکور نفر دفن تو آئے واپس گو مشدی کس چیز نے غافل کیا ہے الحاکم تم کو غافل کر دیا ہے کس چیز نے التکاثر اچھے اس بنان عربی میں کثورا کہاں چیز زیادہ گسل اچھو عربی لفظ کثورا تکاثر چھے اچھو تقابل یہ سمجھاؤ یہ پر کی اسلام چھن ایسی منع کران دنیا کماؤنس دیکھا ایشنا کنشاہ تو یہ ون یہ غلط فہمی پودھ کرنے دمان ہے یہ چیز تبان مولی تو یہ بنی سر رہبانی سچن لا بار لا رہبانی دفع اسلام اسلام اس میں چھن ایمی جویش کی دنیا کماؤ مگر دنیا کماؤنس گسی نیچے آخرت مشت گسن کی اللہ تعالیٰ چھن ایسی کثرت نیش منع کران کے نہ اللہ تعالیٰ چھو منع کران تکاثر نیش سو کیا گو سو ون نگوس اگر میں آج آمدنی چھو ساس رکھی سو ون نگوس آسن بھاگا زساس رکھی آمدنی اچھن ہر جی کی اس یہ بھی ساتھ سے یوں انک میں چھو ساس رکھی آمدنی ہمی چھو زساس بکیاج کو سوچن انکو تو زیادہ کام آؤ میں چھو آکھ گرد ہمی چھو زگائر بکیاج ان زگائر بکیاج ان ترگائر ہمی چھو آکھ بنگلی میں چھو آکھ لکوٹ بنگلی بکیاج بنانا انسان کوٹ بھوٹ بنگلی یہ بھی ساتھ سے میں یہ حرس بودھ گیسی حلال حرام کی تمیز مٹ جائے گی اچھ ایوی چیزن کے جمعیت یا دنیا اسمز غافل کرنید الحاکم التکاثر تو ایچو دنیا دنیا اسمز کم چیزن کرنید غافل تکاثر کم پچ ہمیشو یسا گائے مکاج چھے ہمیش یتا بنگل ہمیش یسا زمین مکاج چھے الحاکم التکاثر یہ کم پچھن میں امی گریس کھڑا حالاک نچو اسلام اسمز نوان کی اسلام شریع تعلیم چھے ایسی وانان کی دنیا اسمز مال کماؤ چھنے قابل مذمت کی ہیں اس پنن اسلاف کو نظر تراوان خلفائے اربعہن مز سور خلیف اس نبی کریم صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق عمر فاروق علی رضی اللہ عثمان سور مز اس ملیونیر ابو بکر صدیق بے عثمان رضی اللہ تعالی عمر فاروق تے علی رضی اللہ تعالی نے زیادہ مالدار کیے فقیر تھی اسمی کے مگر مالدار اسمی زیادہ کے مگر ابو بکر صدیق عثمان رضی اللہ تعالیٰ پنی وقت کی ملیوں نے اور ام پتہ چھو اس یعنی امت ایک سیر کو دا بہترین انسان سور خلیفہ پتہ تھی یمن صحابن نبی کریم صلی اللہ علیہ وسلم دنیا اسمز جنت جب شار دس امن مچ سور خلیفہ تھی تمن دہن انسان المسجد میجارٹی تمن لوکن ہنس میکسیمم تم لوک ہیم ملیونیر اس پن وقت کی سعد بن ابی وقاص عبد الرحمن بن عوف یم اس تم انسان یم پن وقت واریہ زیادہ مالدار ہوئیس مگر فی نفس الوقت سیم ٹائم کیا ہوئیس تھی یم اس تم انسان یمن نبی کریم صلی اللہ علیہ وسلم جنت چی بشارت دس گو اس گس یہ کس واجہ گس ان کی اسلام چننے مال کماؤنے نش اسی رکاوان کے البت اسلام کا چیزو چاہی سے مذہبت کران الہاکم التکاثر ام ساتھ میں امیز بندس میں یہ حرس بود گس یہ دے منیچو آج لاچ روپے بیلنس وہاں گس میں آسین بے دہلش دیکھا جس پھلے نیچ جادہ یہ میچو دہل امیچو بڑو بنگلی دیکھا ساتھ انسین کو بڑو
يتيش أمس إنسان اسمس حلال حرام التميز متاون اور أمس يوهج كم بچن بد لغانس بچ أمس غسان مشتي سوري بكاني خطر آسيا دنیا اسمس حتى زرتم مقابر یہ كم بچن یہ تقاصر پود کرن خطر قد تانچ جستجو کران أمس وقت غزران يتتائي قبرنجس بيتس بڑواتا حتى زرتم مقابر الله تعالى بچين أمن جانب الحاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون أمي سوف فقط فوقت جمادو يمان وان اجتماع مزيوان وان ايو بندا يه دنیا شفاني يدي چلو روز وان کی دوان اوسي چيت وانان موري سپنی دندر وانان اس كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم يمن سورة ايشو رات دوش پن نماز من پرانچ يمن هون ايشو ترجمه شان الله تعالى كيچ يمن چيز من يمن لقن لقن سورة من اس دعوت يمن كلا سوف تعلمون ان قريب من جان جاؤ ثم كلا سوف تعلمون ان قريب من ضرور جان جاؤ گے کیا جان جاؤ گے لترون الجحيم ضرور وچھو تے پنے وچھو کیا ناری جہنم ثم لترونها عين اليقين عين اليقين من سات پنے وچھو شک اس وقت شک کی کوئی گنجائش نہیں دنیا اس وچ شک گسان پد شیطان شے غلبہ کران شیطان شے ور گلاوان اے ماچھی فرسود چیز مگر ان سات پنے وچھو ناری جہنم شک تم سات کیا اچو حال لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم يلجا الله تعالى يمن نامت الحساب هي يم سات اش الله تعالى نامت الحساب هي وان تعدوا نعمه الله لا تحصوها كوسا نعمت كدي الله تعالى عطا يم سات اش الله تعالى يمن نعمت الحساب هي تم سات كيا اش چون تميون حال الله تعالى بچي اش امي حساب نش الله تعالى كريم سون حساب سهل تا آسان رب اش دي پنس پانس پنس نفس محاسب کرنو توفيق رب العالمين اش بچي جي محشر جي رسوي نش رب العالمين اسب جيزي محشر جي زلت نش رب العالمين تم بروتي دي جي اشي پنس پانس محاسب کرنو توفيق واخر دعوانا ان الحمد لله رب العالمين